السلام عليكم، نتمنى تكونوا بخير وبصحة جيدة. حصة اليوم إن شاء الله غنتعرفوا فيها على عبارات مهمة باللغة الفرنسية. فهاد العبارات اللي غنشوفوه هي نوعا ما مختلفة، فكنستعملوهم إذا بغيت نعبر على معنى ولكن بطريقة غير مباشرة. يعني عوض ما نستعمل جملة بسيطة كنستعمل les expressions idiomatiques، يعني كنستعمل une expression idiomatique باش نعبر على المعنى بطريقة غير مباشرة. داكور، الوغ شنو هما les expressions idiomatiques؟ فكيف سبق وشرت هما عبارات اللي كنستعمل باش نعبر على شيء ما ولكن بطريقة غير مباشرة، ما كنقولش يعني جملة بسيطة وصافي. فاحنا غنشوفو دي زيكزامبل وغتفهمو مزيان. واللي كيخصكم تعرفوا ايضا انه لي زيكسبريسيون ايديوماتيك ما كيمكنناش نترجموها ترجمه حرفيه لانه ما غتعطيناش معنى. داكور، و الي امبوسيبل دو موديفي اون اكسبريسيون فيجي او اون اكسبريسيون ايديوماتيك، يعني ما كيمكن ليناش نديرو دي موديفيكاسيون في هاد لي زيكسبريسيون. وهاد لي زيكسبريسيون ايديوماتيك الا استعملتوهم في الكلام تاعكم فغتبانو متمكنين من اللغه الفرنسيه. اول مره نتعرفوا على اول اكسبريسيون ايديوماتيك عندنا اللي هي avoir du pain sur la planche. avoir du pain sur la planche، فإلا جينا نترجموا هاد العباره اللي هي avoir du pain sur la planche ما غتعطيناش معنى. داكور، لهذا قلنا لي زيكسبريسيون ايديوماتيك ما كيمكنليناش نزيدو عليها شي اضافه او نقصوا منها، يو ميم طون ما كنترجموهمش. فالشخص اللي كيستعمل لي زيكسبريسيون ايديوماتيك كيبان متمكن من اللغه الفرنسيه. فعوض ما نقول avoir beaucoup de choses à faire اللي هي جمله بسيطه عاديه، كنستعمل ليكسبريسيون ايديوماتيك avoir du pain sur la planche. فavoir du pain sur la planche كنستعملها الا بغيت نقول عندي بزاف ديال الشغل ما نقضي او عندي عمل كثير، فكنستعمل هذه العباره اللي هي avoir du pain sur la planche. ونشوفوا اكزامبل. J'ai beaucoup de travail à effectuer. فعوض ما نقول هاد الجملة اللي هي بسيطة أو هاد العبارة اللي هي بسيطة J'ai beaucoup de travail à effectuer، فكنستعمل l'expression idiomatique avoir du pain sur la planche وكنقول J'ai du pain sur la planche. J'ai du pain sur la planche، ça veut dire J'ai beaucoup de travail à effectuer. داكور، دونك الا قلت جي دو بان سور لا بلونش فغنبان نتمكن مزيان من اللغه الفرنسيه حسن ما نقول جي بوكو دو ترافاي ا افيكتوي. نتمنى يكون واضح لكم. ونمروا لثاني اكسبريسيون اللي هي افوار ان بوال دون لا مان. افوار ان بوال دون لا مان، هنا ايضا الا جينا نترجموا هذه العباره ما عندهاش معنى، يعني كتعرفوا بوال يعني شعره، دون لا مان فأفوار أن بوال دون لا مان سا فادير إتر تخي باريسو، يعني كسول، أو إتر فينيان. إتر فينيان كيف كنقولو فنيان، شخص فنيان. داكوغ، فا أون بيغسون كي آ أن بوال دون لا مان إت أون بيغسون فينيانت باريسوز. داكوغ، يعني كنهضر على واحد الشخص لي هو كسول أو فنيان كيف كنقولو بالدارجة. إكزومبل أو مثال، il a un poil dans la main. il a un poil dans la main، يعني الشخص اللي كنتكلم عليه كسول، paresseux. داكور، فعوض ما نقول il est paresseux كنقول il a un poil dans la main، يعني واحد الشخص اللي ما كيعجبوش يخدم، يعني واحد الشخص اللي هو كسول. داكور، la troisième expression اللي عندنا في هذه الحصه هي ce n'est pas la mer à boire. Ce n'est pas la mer à boire. Ce n'est pas la mer à boire. هاد العبارة كنستعملها إلا بغيت نقول ce n'est pas grave. Ou bien ce n'est pas si compliqué. أو ce n'est pas la fin du monde. يعني شي حاجة إلا كانت بسيطة مبغيتش نكبرها فكنستعمل هاد العبارة اللي هي ce n'est pas la mer à boire. يعني ماشي شي حاجة صعيبة أو شي حاجة grave. عادي شي حاجة اللي هي faisable. شوفوا اكزامبل او مثال. فمثلا غنقول الابن تاعي tu dois ranger ta chambre tous les matins. ce n'est pas la mer à boire quand même. d'accord، يعني tu dois ranger ta chambre tous les matins، كي خصك ترتب الغرفه نتاعك كل صباح. ce n'est pas la mer à boire، يعني ماشي شي حاجه كبيره. d'accord، ف l'expression ce n'est pas la mer à boire كنستعملها بالخصوص الا بغيت نقول ce n'est pas une grosse tâche. نتمنى يكون واضح لكم. نمروا la quatrième expression اللي هي raconter des salades.
راكونتي دي سالاد. هنا ايضا الا بغيت نترجمها ترجمه حرفيه فما عندهاش معنى. راكونتي يعني كيحكي، دي سالاد اللي هي دي سالاد راه كنعرفوها اللي هي سلطه، يعني ما عندهاش معنى. فراكونتي دي سالاد كنعنيو بها راكونتي دي مونسونج او راكونتي دي نوفيل فوش. فمثلا واحد الشخص كي راكونت دي مونسونج يعني كيكذب فغنقولو il raconte des salades. او واحد البيرسون كي راكونت نامبورت كوا كنقولو il raconte des salades. اكزامبل مثال arrête de raconter des salades. arrête de raconter des salades. D'accord, يعني arrête de dire n'importe quoi ou bien arrête de raconter des mensonges. D'accord, يعني arrête de dire n'importe quoi. Donc هذا هو المعنى نتاع raconter des salades. العبارة الموالية être comme un poisson dans l'eau. être comme un poisson dans l'eau. هذه العبارة كنستعملها الا بغيت نقول واحد الشخص مرتاح في واحد المكان معين، يعني être très à l'aise. être très à l'aise. D'accord. Exemple. Je suis comme un poisson dans l'eau dans mon travail. Je suis comme un poisson dans l'eau dans mon travail. يعني انا مرتاح في العمل ديالي comme un poisson dans l'eau. comme un poisson dans l'eau. D'accord. Donc être comme un poisson dans l'eau كنستعملها الا بغيت نقول être très à l'aise. اخر عبارة عندنا في هاد الحصة اللي هي c'est du gâteau. c'est du gâteau ça veut dire qui peut se faire facilement. يعني واحد الشيء الا كنت غنديرو بسهولة فكنقول c'est du gâteau. نشوف اكزامبل. فمثلا الا عندي واحد لا تاش تري فاسيل فعوض ما نقول سيت تاش اي تري فاسيل، يعني هاد المهمة سهلة جدا، فغنقول c'est du gâteau. c'est du gâteau. D'accord. مثلا عندي واحد ليكزيرسيس او واحد ليكزامان لي تري فاسيل فعوض ما نقول cet examen est très facile فغنقول c'est du gâteau. c'est du gâteau. داكوغ. نتمنى يكون واضح لكم، وبهذا كنوصلوا لنهايه الحصه. تعرفنا فيها على لي زيكسبريسيون ايديوماتيك، وقلنا لي زيكسبريسيون ايديوماتيك هما واحد العبارات اللي كنستعملوهم بطريقه غير مباشره باش نعبر على واحد الفكره او على واحد المعنى، فكنستعمل لي زيكسبريسيون ايديوماتيك. وهاد لي زيكسبريسيون ما كيمكنناش نترجموهم ترجمه حرفيه، وايضا ما كيمكنناش نقصوا او نزيدوا فيهم، يعني كيبقى يعني كتبقى ليكسبريسيون كيف ما هي، ما كيخصنا لا نزيدو ولا نقصو منها. نتمنى هاد الحصة تكون لاستحسانكم، وتشاركوها مع أصدقائكم وأحبابكم عبر مواقع التواصل الاجتماعي. ففي هاد الحصة ذكرنا فقط بعض ليزيكسبغيسيون، باقي ليزيكسبغيسيون غنتعرفو عليهم في دروس مقبلة إن شاء الله.